علیکم جی، میرا غلام شبیر، میرے چینل دا ناں، میرے اپݨے ناں تے۔ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ تے اے اٹھیں دا کم کریندے کھڑوں اتھاں کر، تہاکوں ݙکھیندا پیاں۔ اے کل اتھوں کر سامان شمان پٹ آیوں تے اتھاں نویں جاہ تے لائے سے۔ تے ہݨ اٹھیں کوں میں ٹریندا ویندا اڳوں تے، عامل ایݙے ایں سائیڈ تے ویندا پئے، اٹھ ہن اے ویندے پئے، تہاکوں ݙکھیندا پیاں اٹھیں کوں۔ نال زوم کر تے اتھاں ویندے، اے ایں سائیڈ تے۔ اٹھیں دا مزاج ہے بھئی ایݙے ونڄوں تے عامل دا مزاج ہے ایݙے ونڄوں، بھئی جتھاں کر سگنل ہے میں سگنل تے ڳالھ کریساں۔ ہݨ ݙیکھو جیویں عامل کوں چنڳا لڳے تے جیویں اٹھیں کوں چنڳا لڳے۔ اے اٹھ ہݨ ایݙے ویندے پئن، عامل ایݙے ویندا پئے۔ تے اساں اتھاں کر اے میں اٹھ ہیندا نر اٹھ ٻدھا کھڑے، اینکوں پاݨی شاݨی ݙینداں، پاݨی ݙینداں، اینکوں گھاہ شاہ سٹینداں تے ولا ول ویساں ایݙے تھپو دے اتے قفیلیں دی تے رہائش گاہ تے۔ اتھاں کر ٻکریاں کوں کھڑن کوہݨ والے، ہن ٻکریاں کوں گھاہ شاہ پاݨی شاݨی سٹینداں۔ جیتھی انہیں تے 10، 15، 20 منٹ لڳدن، ولا ایویں لڳدا بندہ ٻاہندے آخر گھر ڳالھ شالھ کریندے۔ ولا ہنیں دا قہوہ، چاہی، ناشتہ، قہوہ، چاہ، شاہی، فطور، غدا، عشاء۔ بس ݙینہہ سارا بس ہیں کم دے وچ۔ ٻیا کم اتھاں کر تاں ہݨ ہے کائنا، تہاکوں اتھاں ݙکھالاں۔ ارض صحرا دی تاں سیر و تفریح کرواواں۔ اے ݙیکھو، اے وے لاݨاں، سارے پتہ لاݨاں سݙیندن، اتھاں ریمس سݙیندن۔ اے ݙیکھ گھنو ریمس، منظر سجھ دا تہاکوں ݙکھاݨ لئے، سجھ ہے وے۔ اڄݨ ہݨ اتھاں کر تقریباً 6 تھیندے پئن۔ پہلے آسے پہاڑی تہاکوں نظردی پئی ہووے، ہیں پہاڑی دے نال، ہیں پہاڑی دے نال آسے۔ ہݨ اتھوں کر تقریباً 2 کلومیٹر تے سفر کر آیوں، اتھاں کر آ کھڑوں۔ اے ڈالن چکر شکر لوائے تھے، اتھاں کرے دھوڑ مٹی بݨا سٹی ہے، اٹھ ٻہن صحیح طریقے نال۔ تے ٹاپے شاپے پئن، ہنیں کوں وت 12 وڄے کھواوݨے اٹھیں کوں علف شلف۔ اے ٹینکر وے پاݨی دا، ہیندے نال اورلے پاسوں ݙو متارے رکھیندے رہندوں، جݨ بچے پن متارے۔ کل ݙینہہ سارا کم کریندے کریندے ہتھ ایݙے رتے لال تھئے پن، سڄے لاتھن اور چھالے نکل پن۔ تقریباً شبکاں بݨیندے، پٹیندے، کلے مریندے، ایہو کجھ کم شم کریندے کریندے۔ اٹھیں کوں پچوایاں، ہݨ پڄ آیاں اپݨے ہیں کنے، اٹھ کنے، نر کنے، بیر کنے۔ اے ساݙا ٹینکر وے، ساݙی تھپو اے وے۔ اے جیڑھا کجل آ تھئے وے، اے ݙاچیں دی خوراک ہے، ٻیا جاں ٹرک ڈٹیا کھڑے۔ تے پڄ آیاں اٹھ کنے، ہیں اٹھ کوں ہݨ ݙیوں خوراک، پاݨی شاݨی تے سامان شمان۔ سغران، ایندا ناں سغران، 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 سغران۔ ایندا کم شم مکا گھدے تے ولا ہݨ ویندے پئے ہوں ٻکریاں آلے پاسے ݙو، انہیں دا کم شم کریندوں۔ پڄ ڳیوں ہݨ تھپو دے اتے کرفے کلے۔ اے استونے پن، ݙو بھرے پن، اے ہک لڳا پئے۔ اے ہیٹر اے وے، جیڑھا ہیندے تے چلدے، اے گیس دے اتے۔ باقی انہیں چ پاݨی شاݨی ہے پیوݨ والا۔ ایندے چ جنریٹر لاتھے، جیڑھا ݙینہہ دا اے سی چلیندوں ایندے نال۔ اے جنریٹر ہے، جنریٹر دا ٹرالا ہے۔ اے کھڑین وے کوہݨ والے ٻکریاں، جیڑھے کوں کوہیندن۔ ہݨ انہیں کوں برسین شرسین سٹوں، برسین گھاہ شاہ تے ول پچھے تھولی ریسٹ کروں۔ کفیل اندے پئے ریاض چوں، وت انہیں دا قہوہ چاہ وت ایویں ہالا لالا زیادہ تھی ویسی۔ اے برسین پڄ ڳئے، پر ہݨ ݙو کھڑے نا۔ تے لالا ساݙا کم تاں ہے ایہو جیڑھا ݙیہدے پیو۔ بسم اللہ الرحمن الرحیم، کیا چمڑ ڳئی؟ استغفر اللہ، استغفر اللہ، لا الہ الا اللہ۔ بسم اللہ۔ یا اللہ، توکلت علی اللہ، لا الہ الا اللہ۔ اے انہیں کوں سٹ گھدے۔ ٻکریاں کوں گھاہ شاہ مکمل تھی ڳیا، کم سامان۔ تے ول آپاں ملسوں نیکسٹ ویڈیو دے نال۔ فی الحال اپݨے بھائی کوں ݙیسو اجازت تے مزید آ گھنا ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ کر گھدا کرو یار۔